جي ناظرين غوثپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون سنڌ جي لوڪ فنڪاره خوشبو لغاري کي پروگرام بهاني گهرائي اغوا ڪرڻ جي ڪوشش ناڪام ڪشمور پوليس دعويٰ ڪئي آهي ته تيغاڻي گينگ جي ڏوهارين خوشبو لغاري کي پروگرام بهاني گهرائي اغوا ڪرڻ جي رٿابندي ڪئي هئي. پوليس خوشبو لغاري جي والد کي فون ڪري فنڪارا کي اغوا کان بچائي ورتو. خوشبو لغاري ميڊيا سان ڳالهائيندي پروگرام جي دعوت جي تصديق ڪندي چيو آهي ته پوليس ٻڌايو ته جن اوهان کي پروگرام جي دعوت ڏني آهي اهي اصل ۾ ڌاڙيل آهن. جن پروگرام بهاني اوهان کي اغوا ڪرڻ جو پلان جوڙيو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.